ተሽሕሸዋዓተን ዓመተ ምህረት ዘቃልዕዎ ሚስጥር ሎሚ ወፅዮ ኣሎ እሱ ድማ ብዙሓት ሰባት እንዳዘራረበ እዩ እቲ ምስሊ ሪናዮ ንመለስ እሞ ንሓና ሓሳብ ክንወንዱ ኢና ብድሕሪ 12 ዓመት ኣብ መንጎ እሱር ከለሁ ኣብቲ ቤት ማእሰር ክልተ ካብ ፖሊስ ፀጥታ ዝኾነ ሃገር ኣብ ኣፍሪካ ኣነ ንበይነይ ደሴት ኮይነ ከምዕብል እየ ከምዚ ዝገብር እየ ዝብል ድሕሪ ኣሎ ኮይኑ የዋህነት ጥራይ ከምኡ ዝበሃል ነገር የለን ሰላም ዝኸበርኩም ተኸታተልቲ ናይዚ መደብ ደሕና ዲኹም ከመይ ፀንሑ ቅዱስ እያ ተመኒሰ መፅአኒ ኢኹ ናሎማንቲ ዘለኹም ካብ ዝመፃኹ ቪድዮታት ንዓኹም ምሳኹም ዝናኒና ደስ ዝብሉ ቪድዮታት ነይሩ ሓድሽ ቤተሰባት ኣለኹም ኩልኹም ሰብስክራይብ ላገርኩም ፋሚሊ ምዃን ይትረስዑ እዚ ቪድዮ ዝስመችኩም ላይክ ላገርኩም ጀምሩ ሓት እስኪ ንኽላፍ ቪድዮና እስኪ ሓት ከም መጀመሪ ቪድዮና ክኾን እስኪ ብዛብ ዝለላ ሓንቲ ቪድዮ እስኪ ሪና ንመለስ ሓት ውሽማ ምስ ሓስካ ሰበይትኻ ከይትግጥመካ ክትገብሮም ደለካ ሓሙሽተ ነገራት እሺ ንኢኹም ዶ ሰብ ውሽማ ለለኩም ያ ትምልከት እዚኣ ለይብልኹም ትሓልፍዋ ትኽእል ኢኹም ስኪፕ ትገብርዋ ትኽእል ኢኹም ሓደ እሺ ናብ ገዛ ክትኣቱ ከለኻ እንተው ሓደ ዋላ ደስ ከይበለካ ግንባር ኣስዒምካ ያእቶ ኣይተ እሳይ እዚኣ ደስ በሊት ጥርጥረካ ንያ ልቢ ጓል ክንመርፍያ እንደ ይፈልጣስን ምስ መሰየ እንተው ሓደ ዋላ ሓንቲ ሃሪምካ ደቅስ ولا حقوقات سبر قدايا يكون ان كي تقطع ايش نغو ولا ثالث زغبره صبح تقرب لك ثلاثه خلاص ولا بدع خلات وص اربعه ايش ربعي ناوش مخا ابتخدلو غزي كومبلاسين غيركا وصا ايايركا ايتوصا هراي قيار كران ابي تقدف ابندا دكان ኣብቲ ከባቢ እንዳውሽ ማኻደሎ ድኳን ወይ ገለ ኣው ኢኻ ተቆም ተቀያ ነውራን በዓለገ እዚ ሕማቕ መምሪ ሓወት ኣይንስማዕዮ ማት ውሽ ማይድ ለና ኣብ ልዕሊ ሰይትና ደሪብና ኻሊእ ሰበይቲ መሓዝ ጽቡቕ ይኾነ ለሓዳርና ጽቡቕ ስለለ ይኾነ ውሽ ማይድ ሊ هو ኣርባዕተ ደበጽሕና እሺ ሓሙሽተ ውሽማ ንኽትሕዙ ተሓባበረኩም ትደልዩ ሰባት ውሽጢ ረኸቡና ውሽማ ክትሕዛ ተሓባበረኩም ትደልያ ሰባት ውሽጢ ረኸባኒ እሺ እዚ ሙሉ ኤክስፒሪየንስ ነው ያhat ብቻ ውሽማ ኤሊና ጋሊያና ማሰብ እሺ ናጽል ሓዳሽ እያ ንቀበላስከ ማዘርታይን ኮይነ ናሓት أرى ما زر حركة عوينين مات أجا أركان زرقان يلقون زناقر زحات مات حزقوا عوين كوين يا ما زر منهم همسات الليني نيرو تاين غينان دي محرتي ورد الغنية كلن الغلانة حت لزن ما زر مات نا تعنا وقداي لو كون سلا الغل محرتي ورد الغن ما زرا مازوكا بجاسكي موجغن حساهم سكي كومنت لاقل صنعت بتلي عيله لغن تتمخران بتاعمي ده سؤال نيرات اسكو زغني حفتنا رينا الملس اللي باك سورو جري افكار نبال بخ سورو انت زود صنام قديم افكار كاس ماشي أفكرني بلبهي كسبرة ناس برا سار تساعدني نعمل شيء خاص بالرومان تحركات تسجنات خو ويقول إيشي يكيس جيرو ملايلا أجلس هو كنقرأ كايلة من الله تايف لتندقي غاندي يجا مخان كافلي تير لغو جنسي هو كيف رسواها خي نقرنا يوم كلنا الحياة أدوى هو دوي الكات هو خي جاقيش كده هو الله ويا أمن يا أمن بس من تايدنا ليش خيرنا خير جبرنا حاسيات كيف رحنا قاعدين تحت النبل زلنا وهو سامانا دازي عندي تواتsa صاري هو حرا الحان كسوني ايش حرا شاف
تشاو متاكد تشاو زحو لا لو يناقص انا حنكن لا مرنا يمشي وين يا خساي تأمرنا شيء ناطر سكراب فيديو نحات اسكوز خا أتاغرفنا ندو يولسكي كامبالا Lots of Eritrea people. How do you greet in Eritrea? How do you greet? No English? Okay. ما تحدقوا زحونا ما تريتم هاي روتاي دو قبري قلي حزق ماري يتصرفوا مسكينة يا أخي إيشي ناصل اسكو زخا نطاطا ما عنده سويتو تمريزا مسانا عنده قاعد يسير وني هذي I come your house long time. I love you. No. Tata. Allah, Tata. I'm coming for your house. Long time. I love you so much. Mwah. Wife, I love you so much. Never get أنا mwah. بس من دزينا متسمون No, yeah. No. Tata, I love you so much for long time. I love you so much. Mwah. I come your house for a long time. I love you so much. اسكو حوقت يا سلي اخي راحت رقت يا بيت فرست انا قصيرات يا خيرا ايه حبيبي اسكو جاهزهم كومنت لا قالوا صوب ناصر ما زينا نمرع. ها نورعينا. هو أنا. واه. حدر نقبر. ما كنت مرعنا نحضر نقبر. أي نو. شين نو. حدر نقبرنا لك ما تايمال الديما. ما كنت مرع خدم حدر علي. كار ما الفون لهمش. أوه. ديانا ماشي أوز خا قداي قداي ولا لا أنا هل عمكي أي ساعة خني لك تقرعي ولا إيش تعال أوه كم تشوفتي كم زخين دينو تشوفتي كيف فتي مشي لك زرقهم ولا زي أنا قرط خين باي أنا قرط تشوفتي كيف أي فتي لا أزي حسي ماتني قداي تودي أحد إيشي اسكوز خا ملسو كومنت دنقالن حدا وليدن تمخينن كندي يخونا ربعت الدنقالن حدا وليدن تمخينن كندي يخونا أربعة أو اسكي سوون كومنت لا تعرفوا ناصل أصابتاي أنا قطعي دي خوينا خم غير بدالو تمالت أتصبق الله حماق الله تتصلي لو ودشو تصلوا انت لك تتصلي نعلة نجيرانا لو ما هبنا بل نعبا ودشو سمعنا انت نعلة نجيرا لو ما هبنا لك نايش دي شور حنجيرا خلو مثلك بتوقنك كمي هذا مزاز صولت تكون نعبا ودشو سخنا يش دي شور حزبيز اب غزا دردير كلخا كانت نجحت كاني اب غزم ني عمت حزبيزا دردير مولو ازو حما فالي عمت مولس كورناس يغلصل مالتي عمت مولس حمام شدي شور حموس يغير مالتي خاطر زلا از حما فالي ودشو ازيا نفطار طرينا نغل فازلنا الله هو معنا ترجعنا ازيا رب سامحنا طري حزلا حقاتنا እግዚአብሔር ግደፈልና ልካ ተኸራ طري خمس خا ناي شدي شور بعدالو كدالو فيليبوس زياد تدربشكا بخصادي تدربشكا فيليبوس بحق دي خبا خد وصل لزقال كاباين بركا من دقا اوي لبيم كايب لك انا غزي لبي مني كابزا لو ما عند زيا كابزا ساعه زيا بتزنبر واقا غير شطي سناي تكبار كم زي تغير كمو مخازينو دلو مصي عند حراب زن سب عديل كشيتك وا اب جنت بجنته خ في اي بي لبي ما يتبلنا غزي لبي منا كم زغيرنا ننطرو ايت كالكا تحلف زي وا حقي دا لبي ما يتبلنا غزي لبي منا قبل لبي سفر ودشو أو لبي سفر قدم كورونا غزي لهالك يعني رزا فيلم زيا ودشو خالي عند فيلم يسرحني راح يزقوا طفيو اشي نوصلسكي عاديام قلدام جنت قعمام إذن قحمام
አብኤል ክርቢት ዮዲት ኮብላሊት ትክክለኛ እሺ እስኪ ዝቃዙ ማሓወትና እዚኦም ፍቅሪ ቲክቶክ በቃ ኣብ መጨረሻ ግዜ ለመርዓ ወፅሖም ነዋሓትና ብጣዕሚ ደስ ዝብለሓት እስኪ ንሪኦ እዚ ቪድዮታት እስኪ ሓት ፍቅርኩም የስምረልኩም ማርያምና ብጣዕሚ ደስ ይብለኒ ማለት ብዙሕ ግዜ ኣብ ቲክቶክ ዙርዮም ኣብ ሪሌሽንሽፕ ለኣትዩ ሰባት ብዙሓት ሰባት ማለት እዚ ሪሌሽንሽፕ ኣይቕፅል እዩ ኣብ ዝኾነ ግዜ ኣብ ዝኾነ ሰዓት ምናምን ፌል ይገብር ኢና ናዚኦም ከምዚ ክትርኢ ተለኻ ብጣዕሚ ደስ በሃልሓት እስኪ ሓሳብኩም ኮመንት ላይ ገለፅኩም ብዛዕባ እዞም ኣሕዋትና ናውፅር እስክላ ቪድዮና ሓት እቲ ፈለማ ዘስደዓኒ ስንኽዩ የርዳ ሳዕቤኑ ምኻል ሲኢነዮ ፍሽኽ በሊ የርዳ ኦኬ እንደግም ኢና ፀገም የለ እሺ ሓሳብ ልግበሮ ዓቕል ለግብር ድምፂ ይኾነ ይዛ እሺ መንዳህ ገበ እንደገረን ተፈስ እሺ ቲክቶክ ተዋላሽ ኒሓት እስኪ ዝቃ ኣሕዋት ናይ ሎግ ቢባና ናይ ሓደ ደስ ባሉ ቪድዮታት ኣለዋ እስኪ ዘን ቪድዮታት ሪና እንመለስሓት ሙጓል ልሞት የለን ጋይስ ክነገርኩም ብባዕሉ ብዝፈጥሮ ሓሳብን ስምዒት እዩ ዝምውሰድ ይረዳእኩም ኣይረዳእኩም ማለት እዩ ሓንጎልካ ክትቋፀር ተዘይቂልካ እሱ ቋፀረካ እንተጀሚሩ ወዲእኻ ኣላ ዊ ቢኬም ዋት ዊ ቲንክ እቲ ንሕና እናሓስቦ ናቱ ውፅኢት ኢና ደቂ ሰባት ስለዚ ብዝከኣል መጠን ፖዚቲቭ ክንሓስብ ክንክእል ኣለና ዳስ ዋይ ነዞም ኣርቲስት ስነ ጥበባውያን ገለ ነቲ ሰብ ሓይሊ ዝህብ ኤነርጂ ዝህብ ስርሑሉ ዝብል ዘለኹ ንሕና ናይቲ እንሰምዖ ናይቲ እንሪኦ ናይቲ እናሓስቦ ሪፍሌክት ኢና ንነብር ኣብ ምድሪ the hardest prison in life to escape is our mind ይልዋይ ቦምባርሊ ኣብ ዓለም እቲ ዝበርትዐ ቤት ማእሰርቲ ከተምልጠሉ ዘይትኽእል ዝኸበደ ሓንጎልና ይልወይ የሳይ እስኪ ናይ ለግቢባ ቪድዮ ከም ትዝሪኦኹም ወይ ዝመስራሓት እስኪ ብዝኒያ ቪድዮ ሪና ንመለስኪ ስኻ ሓቂ ምዝራብ ኢኻ ትፈቱ ሓቂ ዘይፈቱ ሰባት ግን ከቢቦም ካለው ሓቅነትካ ዝሰምዖ ስለ ዝሰኣነ ብመንገዲ ካልኦት ከይትኸይድ ክትጥንቀቕ ኣለካ እሺ ፍቅሪ ብልብ እምበር ብርእሲ ኣይምራሕኒ ብኸመይ ኢኻ እቲ ካብ ልቡ ዘፍቀረ ሰብ ዋላ ተበደለትም ዝብል ምክንያቱ ልብኻ ዝበለካ ምርእስኻ ዝበለካ ይትገብርኒ ኢኻ ብኸመይ ኢኻ ነው መስተ ኣታ ዘፍቀረ ሰብ ኩሉ ባዩ ዓዋን ኢልዋ ናይ ብሓቂ ዓዋን كرسي كل بايو عوان قرل بايكوينو እሺ እስኪ ብዝኾነ መጨረሻን ያስኪ ሰብሲ ተስፋ ምስ ቆረፀ ያው ሰብሲ ተስፋ ምስ ቆረፀ ካብ እግዚአብሔር ማይ እንድሕር ደኻ ናብ ቤትኻ ናፍቲ ማይ ዘለዎ ቦታ ተስፋ ተለኻ ናብ ቤትኻ ናፍቲ ተስፋ ዘለዎ ቦታ ሕጂ ሰይጣን እቲ ቀዳሜት ኸባና ክወስዳ ዝደሊ ነገር ተስፋ ናይ ተስፋና እግዚአብሔር እንዲ ተስፋና እንተ ዳውሲልና ናብ ካብ እግዚአብሔር ስለዘርሐ ዓና ንሕና ከም ሰባት ካብ መብዛሕትኡ ግዜ እንታይ ኢና ንገብር ተስፋ ተቆሪፀስ ካብ እግዚአብሔር ተርዲካ ጭራሽ ብተስፋስ ነቲ ተስፋ ዝኾነ እግዚአብሔር ኣምላኽ ብኡ ዋላ ክትከም ተስፋ ሰብ መቆር ናይ ብሓቂ እስኪ ኣሕዋት እዚ ቪድዮ ከምቲ ዝሪኦኹም ወይ ዝመስል እስኪ ናይ መጨረሻ ቪድዮና ክኾን እስኪ ኣብዚ ኒኦ ቪድዮታት እስኪ ሪና እንመለስሓት እጂ ድማ ክቡራት ተኸታተልቲ ሎሚ ኣብ ማሕበራዊ ሚድያ ብጣዕሚ ኣዘራራቢ ኮይኑ ዝወዓለ ሓደ ሓበሬታ ኣሎ ንሱ ድማ እንታይ እዩ ቀሺ ገብረታትዮስ ብ2007 ዓመተ ምህረት ዘቃልዕዎ ሚስጥር ሎሚ ወፅዮ ኣሎ እሱ ድማ ብዙሓት ሰባት እንዳዘራረበ እዩ እቲ ምስሊ ሪናዮ ንመለስ እሞ ንሓሳብ ክንወንዱ ኢና ብድሕሪ 12 ዓመት ኣብ መንጎ እሱር ከለሁ ኣብቲ ቤት ማእሰር ክልተ ካብ ፖሊስ ፀጥታ ክልተ ካብ ሲኖዶስ ካህናት መፅኦም ኣብዚ ዘሎ ንብረት ክንወስድ ኢና ይብለኒ እቲ ፖሊስ ኣብዚ ንብረት ኣብዚ ገዛ የልዎን ናተዩ ኣለኒ ዝበለ ሰብ ከዓ ከም ሕጊ ይኽሰሰኒ ረቲዑ ክወስድ ይኽእል እምበር ናተዩ ይብለካ ኣለኹ
أبتكذا يدلو مساعد يدلو ناتي لامبر نايسر لي مو نحنا بوليس نجينا بلا تولي بوليس محاكمة ما منطقة انت هتدل زلها بحيلي لها بسرعات ولا لهم اي نحنا كشومو سلازلو تبدو زلو مشومي نعوه نوزلو اي تقاقل لها تابعت كريستيان أرثوذكس كريستيان تي يذبح حزاسي دخاخة بلا بثناتي مالساخ يشيمو وتقاقل لها بيتكريستيان ايتنور حزبي إرترا حزبي أرثوذكسون ايتنور تقاقل لها تودي لنا تودي ما نحن تعزيزنا هنا خنوصلنا هراي أنا قد مغاي بتولدي خنقرك هذا هذا خصاصي خصاصي يقرب يرتاح أيكفني يبي أيكفني ندهريلو كافر دسوتامي بوليسين فدر دسوتامي نحيزو نتي ترتاع أجديلو نتي رتاع يهيب سن هجيك النسخة بحيلي ده هاتبلو بحيلي لا ما كلكلك وسدوا إلى ما عطوا فيته كابتن كانت كأشي قبل إستاتيوس تغالي عادت أمام أتيو كله قفيفو بواكنا غيرهم زلوا نمرة نايبية كريستياني زلوا مصحفتي زلوا مسكلي كله بمولو نيتي خاين قدف إذن ناتينا منوكوس خدن ديلبيان زلوا نايسألي نجر ناتيو خدانا يو قدف هيسدو تركو يلل كله تواندي بلونايدو كله قفيفو وسيدمو قفيفو مسوسدو زغبرو خزاوجي ايفلطن ابيكم زلو ايفلط باركس كبرات تخاتلتي تمسل كم زراخم وي قش قبرتاتيس كميلهم كم زتاثرون بزي قبرو ነገር ድማ ከመይሎም ከም ዝተخصص እንዳተዘረቡ ነይሮም ከምኡውን ዝተፈላላዩ ናይ ሕግ አካላቱን ከመይ ናዮም ንብረት ናይ ቤተ ክርስቲያን ንብረት ከም ዝዘረፍዎምን ከመይ ከም ዝተኣሰሩ እንዳተዛረቡ እዮም ከም ዝፍለጥ ቀሽ ገብረታቲስ ብዘይ ገበርዎ ነገር ብ2004 ዓመተ ምህረት ከም ዝተኣሰሩ ዝፍለጥ እዩ እቲ ቃለ መሕተት እዚ ድማ ኣብ 2007 ብናዮም ሓላዊ ወይ ድማ ዋርድያ ማለት እዩ ዝተገበረ ቃለ መሕተት እንትኾነ ተዋርድያ ድማ ምሰልጠነ ኣብ ዝቀረባ ግዜ ኣብ ዝገበሮ ቃለ መሕተት ተዛሪቡ ነይሩ ቀሽ ገብረታቲስ ምንም ብዘይ ገበሮ ኢሳያስ አፈወርቂ ከሳቀዮ ቀኒዩ እዩ ክብልውን ተዛሪቡ እዩ ማለት ተዋርድያ ምሰልጠነ ኣብ ዝገበረ ቃለ መሕተት ስለዚ ቀሽ ገብረታቲስ ምንም ብዘይ ገበርዎ ምንም ብዘይ በደልዎ ድማ ኢሳያስ አፈወርቂ እናበደሎምን እንዳኣሰሮምን እንዳገላትዖምን ከም ዝነበረውን ዝተፈላላዩ ሰባት እንዳተዛረቡ እዮም ማለት እዩ ይኹን ዳንበር ኸዚ ቀሽ ገብረታቲስ በህይወት ከም ዘየለውን ከም ዝዓረፉን ይፍለጥ እዩ በህይወት እንዳሃለው ግን ካብ 2004 ጀሚሩ ኣብ እስር ቤት ከም ዝነበሩን ኣብ ስቃይ ከም ዝነበሩን ወን ዝተፈላላዩ ሓበሬታ ይሕብሩሎ ኣብዚ ምስሊ ከም ዝራኽሞ ድማ ሎሚ ቀሽ ገብረታቲስ ኣብ 2007 ዝተቀረጽዎ ምስሊ ማለት እዩ ኣብኡውን ናይ ኢሳያስ ሚስጥር እንዳቃልዑ ነይሮም እዮም ክብል ተሰሚዑ ኣሎ እቲ ቃለ መሕተት እቲ ምሰልጠነ ዝገበሮ ቃለ መሕተት ተዋርድዮም ኣብ ናይ ሰልጠነ ሚድያ ከይድኩም ክትረኽብዎ ትኽእሉን ወሳኺ ሓበሬታውን ተግኒሉ ትኽእሉ ኢኹም Yo guys, normal video na jomi mos nerom au next video tem sexual met channel di subscribe ngari terus ya kom video semuchkum like la gorom peace muchkum de ka beti